بسم الله الرحمن الرحيم مقعي waxaa la yiraahdaa Abwaan Muuse Axmed Cumar Abwaan Mustafa Cali nabaddu yaqaan markaa waxaan ku dhashay anigu Djibouti ayaan ku dhashay dadkayguna yaala maaxaaskayga imikana waxaan joogaa Boorama ayaan joogaa dalkaygii labaad ayaan joogaa markaa halkan waxaan ka sii deynayaa alla bari islaamka oo magaciisa la yiraahdo saatirow wuxuuna ku socdaa laba ism buu ku socdaa ismka eebe iyo ismkii nabiga ismka islaamka wax qabyaalada haba yaraatay kuma jirto marka horeysa araartiisu iyaan bilaabaya waxa ku jirta hadana maaragta Falastiin waxa ku jirta Yahuud ayaa ku jirta waxa ku jira Mareykan ayaa ku jira islaamkii oo cisigiisii waqtigiisii yimiday gaaladiina nasriga uu ka guuro islaam soo guuray ayuu maaragtay ku khatibaya marka imikana waxa weeyaa sidan bismillaahir rahmaanir rahiim ساتيرو صدح إسلامكو سابسا حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كانوا صد علي حبيب الله إمام الأنبياء ساتيرو وصلك إسلام كان كسي صداي حبيب الله إمام الأنبياء ساتيرو وسيركي إسلام كان سدالنا حبيب الله إمام الأنبياء ساتيرو سومدي إسلام كان سهمنا حبيب الله إمام الأنبياء ساتيرو فرسكي إسلام كوسو كاسيغا أصور حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كسو ينكسيب حبيب الله إمام الأنبياء فرسك إسلام هو سويان مقعيس ساتيرو صابدا دي إسلام كسي سلاليا حبيب الله إمام الأنبياء ساتيرو سيراتك إسلام كسو كايسو افتيب حبيب الله إمام الأنبياء ساتيرو سبع ثلاثة سوكان إسلام كسوسيات حبيب الله إمام الأنبياء ساتيرو رسول كسبحان كسوكان نسوسيفي حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كسوكا سلاد كسجود حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كسوكا كسو سلام حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كسوكا سوكيو تسبيح لسيجين حبيب الله إمام الأنبياء ساتيرو رسولك إسلام كسوتا كفار فضيح حديث حبيب الله إمام الأنبياء ساتيرو مسيحي عسيس كي سوكا سلوك حبيب الله إمام الأنبياء ساتيركي إسلام كسوكا فردوسسي حبيب الله إمام الأنبياء ساتيركي إسلام كسوكا عسومدي حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كسبكا صبيني سوكا سؤال حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كسرتي سي سوكا إسي حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كسوكا سيالك سير حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كسوكا سيدها الصاف حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كسوكوا إبليس يدي حسوق حبيب الله إمام الأنبياء
ساتيرو إسلام كالسرقة الذي سوكوا في تدصميس حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كفلسطين سوتا حساد حاسديس حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كفلسطين سوكوا سحركي كسي حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كفلسطين سوكا لسندولي حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كفلسطين سوكو واسلع وهرسيد حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كفلسطين سوكو وسفتو أفيس حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كفلسطين سوكو سرقان كسوقي حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كفلسطين سوكا لصور مي حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كفلسطين سوتا تسودي حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كفلسطين سوتا سوريا كصونتي حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كفلسطين سوتا صوكيا ساتيرو إسلام كفلسطين سوتا صوكيا صلاة كو سجود حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كفلسطين سوكا منكو يقسولي حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كفلسطين سوكا إسلام كساعدي حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كفلسطين سوكا إسلام كو أسم فليل حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كفلسطين سوتا إسلام سلوكتي حبيب الله إمام الأنبياء ولو قرموي ساتيرو إسلام كو سوكا سبحان كسيغي حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كو سوكا فذيح ذوبي حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كو مسك الأقصى إسرائيل صوتا كاذلة كو سيدين حبيب الله إمام الأنبياء ساتيرو مسكيت كي رسوش أنبياء إسرائيل صوتا سندة كو سيد حبيب الله إمام الأنبياء ساتيرو مسكيت كي إسلام كبيت المقدس إسرائيل صوتا صالة كو سيد حبيب الله إمام الأنبياء ساتيرو بعزة الإسلام فتح نصر ولله الحمد حبيب الله إمام الأنبياء ساتيرو بعزة الفلسطين فتح نصر ولله الحمد إمام الأنبياء حبيب الله إمام الأنبياء ساتيرو قسيدي إسلام كسوكوا سمها كسيبي حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كسوكوا سياسة دي حبيب الله إمام الأنبياء ساتيرو سوكوا إسلام كصوب صاصي حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كسوكوا سحر كوسمي حبيب الله إمام الأنبياء ساتيرو سوكوا إسلام كآسي حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كسوكوا سمي حبيب الله إمام الأنبياء ساتيرو سوكا إسلام كسوحي حبيب الله إمام الأنبياء ساتيرو إسلام كسوكا سلوك السحلي حبيب الله إمام الأنبياء
ساتروا إسلامك سوكا أسقوبي حبيب الله إمام الأنبياء ساتروا إسلامك سوكا سكرات كسيجين حبيب الله إمام الأنبياء ساتروا إسلامك ساعدي صورتي صوتا سنادي حبيب الله إمام الأنبياء ساتروا إسلامك سامح حبيب الله إمام الأنبياء ساتروا إسلامك ستدك سيد حبيب الله إمام الأنبياء ساتروا سفاله إسلامك سوكا كسي حبيب الله إمام الأنبياء ساتروا توصي إسلامك سوكا كسي حبيب الله إمام الأنبياء ساتروا تصالح إسلامك سوكا كسي حبيب الله إمام الأنبياء ساتروا صدح إسلامك صافص سوكا سذالنا حبيب الله إمام الأنبياء ساتروا إسلامك سوكا نصوص علي حبيب الله إمام الأنبياء ساتروا إسلامك سوكا سوسامنا حبيب الله إمام الأنبياء ساتروا صفاله إسلام كان كسو صفي حبيب الله إمام الأنبياء ساتروا سامر كي رسول كسوكا إسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتروا عسيقان سوغين سوكا إسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتركي صدكي سي سوكا إسلام كسي حبيب الله إمام الأنبياء ساتركي سبع سماوات كسوكا إسلام كسو سلام حبيب الله إمام الأنبياء ساتركي سبحان كسوكا إسلام كأسو سيفي حبيب الله إمام الأنبياء ساتركي إسلام كسوكا سوسامحا يا حبيب الله إمام الأنبياء ساتركي إسلام كسوكا سوساعداي حبيب الله إمام الأنبياء ساتركي إسلام كسيحدي سوكا سوتوسيناي حبيب الله إمام الأنبياء ساتركي إسلامكي إسحاسدا يسوكا أسلوب تسوبسي حبيب الله إمام الأنبياء ساتركي إسلامك سوكا تلمان تتوسسي حبيب الله إمام الأنبياء ساتركي إسلامك سوكا سبنو هرسيدي حبيب الله إمام الأنبياء ساتروا سورة الإسلام كسيسي سوكا سلادكو سجود حبيب الله إمام الأنبياء ساتروا بسنكا الإسلام كسيسي سوكا كحمدي حبيب الله إمام الأنبياء ساتروا فتح الإسلام كسيسي سوكا كشكري حبيب الله إمام الأنبياء ساتروا رسول كسوكا الإسلام كسيسي حبيب الله إمام الأنبياء ساتروا صليق الرسول كسوكا الإسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتركي سمكا سوغين سوكا إسلام كسي حبيب الله إمام الأنبياء ساتركي سنة كان سوغين سوكا إسلام كسي حبيب الله إمام الأنبياء ساتركي ساعة سوغين سوكا إسلام كسي حبيب الله إمام الأنبياء
saatirkii islaamka sawkaa hubka u sameeyey xabiibullaahi imaamul ambiyaa saatirkii islaamka sitadii sawkaa u soo saxeexay xabiibullaahi imaamul ambiyaa saatirow dowladdii tugrigu sawtaa islaamka daafacaysa xabiibullaahi imaamul ambiyaa saatirow dowladdii islaamka kiristankii sawta siigada ku saydh xabiibullaahi imaamul ambiyaa saatirow dowladdii islaamku masiixigii sawka saatirow dowladdii islaamka masiixigii sawka maankii ka suul xabiibullaahi imaamul ambiyaa saatirow dowladdii islaamku sayruuqa sawta samawaadka siisay xabiibullaahi imaamul ambiyaa saatirow dowladdii islaamku sirtii israa'iil sawta sabaaxadays xabiibullaahi imaamul ambiyaa saatirow dowladdii islaamku saaxiibadii israa'iil sawta digniinta siis xabiibullaahi imaamul ambiyaa saatirow dowladdii islaamku saaxirkii israa'iil sawta kasad calaysay xabiibullaahi imaamul ambiyaa saatirow dowladdii islaamku sawta badweynta soo siyaaxi xabiibullaahi imaamul ambiyaa saatirow dowladdii islaamka israa'iil sawta ka anfariirt xabiibullaahi imaamul ambiyaa saatirow dowladdii islaamku israa'iil falastiin sawta ka sandullays xabiibullaahi imaamul ambiyaa saatirow islaamka falastiin sanadii ad siisay israa'iil sawta xasuuq xabiibullaahi imaamul ambiyaa saatirkii sabankuu sugaayey sawka islaamka sii xabiibullaahi imaamul ambiyaa sarakaca sujuuda salaanta siiya xabiibullah imaamul ambiyaa saatirow islaamka imisaa nugleer samaystay xabiibullaahi imaamul ambiyaa saatirow islaamka sabcaan ku soo sifeeyey xabiibullaahi imaamul ambiyaa saatirow duufaanka soo socda israa'iil sawkaa ku soo sadcaal xabiibullaahi imaamul ambiyaa saatirow ibliiskii israa'iil hubkiisa sii sawta dabayshu ku soo dawaaftay xabiibullaahi imaamul ambiyaa saatirkii fasaxii islaamka sawka isii xabiibullaahi imaamul ambiyaa saatirkii islaamkan u soo dawaafay sawka isoo saxeex xabiibullaahi imaamul ambiyaa saatirow rasuulka sawkaad islaamka siis xabiibullaahi imaamul ambiyaa saatirow rasuulka suuban sawkaad islaamka siisay xabiibullaahi imaamul ambiyaa saatirow siiradii rasuulka sawkaad islaamka siis xabiibullaahi imaamul ambiyaa saatirow sunnihii rasuulka sawkaad islaamka siis xabiibullaahi imaamul ambiyaa saatirow macallinkii rasuulka sawkaad islaamka siis xabiibullaahi imaamul ambiyaa saatirow rasuulkan sugaynay sawkaad islaamka siis xabiibullaahi imaamul ambiyaa ku salliya rasuulku wasaadadiiya saatirow sawkaad islaamka siis xabiibullaahi imaamul ambiyaa
ساتيرو عسيقي رسولك سوكاد إسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتيرو سفاله رسولك سوكاد إسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتيرو سيندي رسولك سوكاد إسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتيرو ضيافة رسولك سوكاد إسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتيرو سفتي رسولك سوكاد إسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتيرو سندي رسولك سوكاد إسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتيرو صواريخ رسولك سوكاد إسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتيرو صيروغ يدي رسولك سوكاد إسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتيرو سياسة رسولك سوكاد إسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتيرو سرتي رسولك سوكاد إسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتيرو سياخة رسولك سوكاد إسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتيرو سسري رسولك سوكاد إسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتيرو حسابتي رسولك سوكاد إسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتيرو رسولك نصوت اسمي سوكاد إسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتيرو رسولك صبحي اسنين تسوكاد إسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتيرو رسولك سبنو افتين شي سوكاد إسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتيرو طريقة رسولك سوكاد إسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتيرو رسولك إبليس يدي حسوق سوكاد إسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتيرو سفيه رسولك سوكاد إسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتيرو تاريخ رسولك سوكاد إسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتيرو رسولك سيرات كنهر سيدي سوكاد إسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتيرو سيدك رسولك سوكاد إسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتيرو غرغاره رسولك سوكاد إسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتيرو سريه رسولك سوكاد إسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتيرو رسولك إسلام كملقي جبريل سوكي صحيح سبحان كسي حبيب الله إمام الأنبياء ساتيرو رسولك سيحذي ساتيرو رسولك سيحذي رسالة ذادي أسجليس سوكاد إسلام كسي حبيب الله إمام الأنبياء ساتيرو رسولكم مكوكا صوصد علي سوكاد إسلام كسيس حبيب الله إمام الأنبياء سيبتي سوكاد إسلام كسيس حبيب الله إمام الأنبياء ساتيرو رسولك أنبياء دي مسكين الأقصى كسي سوغيس سوكاد إسلام كسيس حبيب الله إمام الأنبياء
saatirow rasuulku ambiyadii salaadii casiiska sawkii ku tujinay xabiibullaahi imaamul ambiyaa saatirow rasuulka suuryada ku sii casuumadaysay sawkaad islaamka siis xabiibullaahi imaamul ambiyaa saatirow rasuulka ambiyadii sawtii ku sii sabootiyays xabiibullaahi imaamul ambiyaa saatirow rasuulka ambiyadan ku sallidaynay sawkaad islaamka siis xabiibullaahi imaamul ambiyaa saatirow rasuulka daruurta soo daroortay sawkaad islaamka siis xabiibullaahi imaamul ambiyaa saatirow rasuulka daruurahaad noo soo lisaysay sawkaad islaamka siis xabiibullaahi imaamul ambiyaa saatirow rasuulka soo dawaafay sawkaad islaamka siis xabiibullaahi imaamul ambiyaa saatirow rasuulku sikin buu ku soo socdaa sawkaad islaamka siisay xabiibullaahi imaamul ambiyaa saatirow rasuulka soo siyaaxi sawkaad islaamka siis xabiibullaahi imaamul ambiyaa saatirow rasuulka surmiga ka saaci sawkaad islaamka siis xabiibullaahi imaamul ambiyaa saatirow rasuulka sirtaadii u sajalaysay sawkaad islaamka siis xabiibullaahi imaamul ambiyaa saatirow rasuulka sallaanadaadii ku soo dalxiis sawkaad islaamka siis xabiibullaahi imaamul ambiyaa saatirow rasuulka kugu soo siyaadhtay sidratal muntaha sawkaad islaamka siis xabiibullaahi imaamul ambiyaa saatirow rasuulka sabca samawaadka kugu soo salaad sawkaad islaamka siis xabiibullaahi imaamul ambiyaa xabiibullaahi imaamul ambiyaa حبيب الله إمام الأنبياء اللهم صل وسلم